اڄوڪو هن مهل رات جو جيڪو ستسنگ آ، اهو ستسنگ يٿارٿ ٽي ستسنگ ٿيندا آهن، روچڪ، ڀيانڪ ۽ يٿارٿ. اصلي ستسنگ آهي يٿارٿ. يٿارٿ چئبو آهي جيڪو سڌي، اهو اکر ياد ڪري ڇڏجو. سڌيء سان جيڪو ستسنگ نڪري، سڌي ناهي ۽ ستسنگ يا ڪنهن کي صلاح ۽ ماڻهو صلاح ائين ٿو ڏي، ائين ٿو ڏي پيو، سڀني کان چوندا آهن وڌ ۾ وڌ ڪهڙي شيء آ ماڻهوء کي صلاح. صلاح ڏيڻ ۾ ماڻهوء کي رس ملندو آ اهنڪار ۾، ۽ وٺڻ وارو ڪندو به ناهي. صلاح ائين نه ڏجي جيستائين توکي پنهنجي سڌي نه هجي. هر هڪ ماڻهو هڪ ٻئي کي صلاح ٿو ڏي ۽ مان چوان اها صلاح ته کڻي سنساري ٺيڪ آ، وڏو پاپ ته اهو آهي جيڪو تون پرماتما جي پرتي ڪنهن کي ڪجهه چوين ٿو ۽ توکي خبر ڪانهي. توکي ذرا سي به خبر ڪانهي ڪا ته پرماتما ڇاهي ۽ تون ٻئي کي ننڍي کي صلاح ٿو ڏين هي ڀڳوان آ. اهو وڌ ۾ وڌ پاپ آ. هو پاپ ته ڪجهه به ناهي، ڪوئي چوري، ڪوئي ڪوڙ، اهو ڪجهه به ناهي. هي پاپ جيڪو ڌرم جي نالي تي تون ٻئي کي ائين ٻڌائين ٿو، ائين هي پرماتما آهي ۽ توکي ئي خبر ڪانهي ڪا، سڌي ئي ڪانهي ڪا. هڪ ٿيندو آهي ڪوي، هڪ ٿيندو آهي رشي. ڪويء جي سڌي ڪانهي. هو صرف اکر ڀريندو آهي. ڪويتا ۾ ڪٽ پيٽ ڪندو آهي. هتي هي نه رکي هي رکان. وڏيائيون ڀريندو آهي پر پاڻ بلڪل نه هلندو آهي. اها ته ان جي پرڻام آ. ڪنهن به ڪويء جي ڪائي ڪويتا ٻڌين، ٻڌي ڪري بس ان کي ڳولجانء نه. جنهن ٺاهي آ ڪويتا، ڳوليندينس ڏسندين اهو ڪنهن ريسٽارنٽ ۾، مان ڏسندو آهيان اهي ڪوي ايڏا وڏا وڏا اکر ڀڳوان جي باري ۾، باري ۾. باري ۾ ۽ ان کي ڄاڻڻ وڏو فرق آ. باري ۾، پاڻيء جي باري ۾ ڪوئي به مان توکي ڪجهه چوان، پاڻي ڇا ٿيندو آ، ڪيئن ٺهندو آ ۽ توکي اڃ هجئي ته باري ۾ ڇا ٿيندو؟ توکي کپي پاڻي. تو باري ۾ ڀڳوان جي باري ۾ وڏا وڏا پنڪتيون، رچائون اهي لکندو آ ڀڳوان جي پرتي. پر پنهنجو هلڻ اهڙو ڪنهن ريسٽارنٽ ۾ سگريٽ پيئندو آ ۽ چانهه پيئندو آ ويٺو. سڌ ئي ڪانهيس ڪا. ۽ رشي، رشيء جي سڌي آ. ان کي ڄاڻ آهي. هو هلي ٿو ان ڳالهه تي ۽ پنهنجي اندر مان واستوڪ نڪري ٿو. اهو گيان گيان آ. ان جي وات مان جيڪي به پوء رچائون نڪرنديون انهن سان ئي ته ماڻهوء کي اهو لڳندو به. هو بڪواس صرف پاڻ کي به خبر نه ۽ ڀڳوان جي پرتي هي ٻارن کي اسان سمجهايون ٿا پيا هي ڀڳوان ٿي مان نه سمجهايان هن کي. هن کي ٻار کي ته اهو ڪجهه به نه چئو. ٻار کي هن مهل ڪجهه به نه چئو، هي پير هي پئو هي ائين ڪر ۽ توهان خوش ٿا ٿيو پيا. پاکنڊي ٿا ٺاهيو ٻار کي. ٻار کي پياس هوندي آهي، اها پياس توهان ان کي ٻڌائي ڪري ان جي پياس ختم ڪري ٿا ڇڏيو پيا، اهو به پوء مٿا ويٺو ٽيڪيندو، زندگي ڀر توکي به خبر نه، اهو به ائين ئي چوندو ڀڳوان آهي. ڇو جو هي جيڪي به ڀڳوان توهان ڏسو ٿا، ديوي ديوتائون يا مورتيون ٻورتيون رکيو ٿا، اهو توهان جو انوڀو آهي؟ اهو ڀڳوان ڪيئن آهي؟ انوڀو ڪانهي ته هن کي به سيکاري ڇڏيو آهي. ٻار کي هن مهل ڪجهه به نه، ٻار وڏو ٿئي اهو جيڪو هن مهل نه ڪري، هن کي ها نه ڪرائي پرماتما. مان ته چوانء جيڪو وڌ ۾ وڌ ناستڪ آ، اهو ڪڏهن آستڪ ٿي سگهي ٿو؟ جيڪو ائين مڃي ڪري آستڪ آ، ڪنهن کان به پڇ ڀڳوان آهي؟ ها آهي. هاڻي تنهنجو انوڀو آ. توکي به ڪنهن چيو آ، تون به ائين چوين ٿو. غلط. انوڀو هجئي ته چئو، نه ته نه. ٽن پرڪارن جا وچن ٿيندا آهن. هڪ ٿيندا آهن اتم، جيڪي سڌي ڪري، هڪڙا ٿيندا آهن ادم، جيڪي تر به هلڻ نه، تر به خبر نه، ۽ وچن ڪڍي ٿو. ٽيان ٿيندا آهن مڌيم، ٿوري خبر اهي، ٿورا پنهنجا مصالحا وجهي ڪري ائين ٻڌائي ٿو پيو. ٿوري خبر اٿس پر وري پنهنجا ائين مصالحا ٻڌائي ڪري ٻڌائي ٿو، اهو مڌيم آهي. ۽ هن کي ته ادم واري جيڪو ادم واري کي ته بلڪل ئي خبر ڪانهي ڪا، بڪواس، پوء اهو ڦاسندو، ڪيڏي نه ڪيڏي مهل ڦاسندو. هڪڙي ڪٿا ايندي آ، هڪڙو شڪاري جنگل ۾ شڪار ڪرڻ ويو، ٿڪجي ڪري هڪڙي وڻ هيٺيان ويٺو، ائين ويٺو ئي هيو ته هڪڙي منڍي نظر آيس، هو کوپڙي، کوپڙي ڏسندا آهن نه، سدائين کلندي آ، چمڙي جنهن جي نه هوندي آ نه ته اها کوپڙي سدائين کلندي، اها جيڪي ائين بيهاريس ته ائين ڏند ائين کليل وانگر نظر ايندا آهن. ته اها کوپڙي پئي، هو ائين ويٺو هو اڪيلو، ويٺي ويٺي ڪري ائين هاڻي ويٺو کوپڙيء سان مڙئي ڳالهائڻ لڳو، چي ڀئي هاڻي کوپڙي ته پئي آ، کڻي ائين کڻي بڪواس ڪندي ڳالهائينس، هلو. کوپڙي به چيس هلو. ائي! چي پيڙا ڇرڪ نڪري ويو، کوپڙي هلو ٿي ڪري. چيس هلو، چيس هلو. هاڻي هلو ڪئي آ ته پڇانس نه ڇا ڇا جي لاء ڳالهايو؟ چيس تنهنجو هي حال ڪيئن ٿيو؟ کوپڙي پئي آ، کوپڙيء چيس بڪواس ڪندي. هتي ڏسي ڪري هو ويو هليو، چي ٿورو ڀؤ به لڳس. هي اتون جي راجا جو ٿورو سڃاتل هو، ويو وڃي راجا کي وڃي ٻڌايائينس ڳالهه، چي يار مان هڪڙي ادڀت شيء ڏٺي آ، کوپڙي جنگل ۾ پئي آ ۽ اها ڳالهائي ٿي، ٻڌايائينس هيئن. ته چيائينس، ائين ٿي سگهندو آهي بيوقوف تون ڪيئن ٿو چئين پيو؟ چيائين بلڪل. راجا مڃيس به ڪانه پيو، زبردستي راجا کي مڃرائي ڪري ۽ وٺي ويس. وٺي ڪري اتي آيو، راجا چيائين ڏس ڳالهائي. ڳالهائينس، هلو. کوپڙي چپ. هلو. ڳالهائي. راجا چي مون کي پهريون ئي خبر هئي، تون حرام خور مون کي وٺي آيو آهين، اي لاء سسي لاء. راجا لاٿئين سسي ساڙي ڪري اتي سڀ ڪئي، اها ئي کوپڙي نڪري ڪي ان کوپڙي، پوء وري اهي ٻئي کوپڙيون ڪري کوپڙي چيس ٿي هلو. اڙي نه پوئي چئي تنهنجو اهو ڪيئن حال ٿيو؟ چئي بڪواس ڪندي منهنجو به حال ٿيو آهي. ته بڪواس ۾ اهو ئي حال ٿيندو. اتم، اتم چئبو آهي پاڻ ڄاڻي ڪري اهو وچن، اهو ستسنگ جو ٻولي سو هري ڪٿا، جتي اندرئون سوجهي پوي. سڄي ڳالهه آهي سوجهيء جي، سوجهي ناهي. هي جيڪي به اتم وچن نڪتا آهن، جي ديا هئي، سهجو هئي، سندرداس يا رجب، جنهن جي گروء جي پرتي مان سمجهان ٿو هن هاڻي جي هن 17 ۾ جيڪي 200-400 سال ٿيا آهن، انهن ۾ اهي جيڪي ڇوڪريون يا اهي جيڪي ٿي گذريا آهن، سريشٺ سندرداس، رجب، دادو دين ديال جا ششيه سهجو ۽ ديا چرڻ داس جون ششياڻيون، جنهن جو شاستر لکيل آهن. ٻيو ڪجهه به انهن جو نه، صرف پنهنجي گروء ۾ اتي شرڌا. رجب ته اهڙو ڪري ڇڏيائين جو ان جو گرو جيڏي مهل چولو ڇڏيائين، ان جي شوي اکين ۾ وجهي ڪري وري رجب اکيون نه کوليائين. بس هڪڙو ئي ڏٺو، پنهنجو گرو ڏٺو. رجب مرندي دم تائين اکيون نه کوليائين. ۽ سندر داس به پنهنجي گرو دادو دين ديال جي لاء سڀني کي پرڻام هوس. سڀ سنت ميري سر مور مڪٽ، ليڪن سندر ڪي هيئن دادو بست هين. ان کي به پنهنجي گرو جي پرتي ايڏي شرڌا هئي جو انهن جا وچن بلڪل سڌيء سان، چاهي رجب جا، چاهي سندرداس جا، وري هيڏانهن ٻه ڇوڪريون، سهجو، ديا، سوئي سو سن ۾، جاڳي هري نام، جو ٻولي هري ڪٿا، ڀڳتي ڪري نشڪام. جو ٻولي هري ڪٿا. انهن به پنهنجي گروء ۾ اتي شرڌا ڪئي، اتي شرڌا انهن جي اندر ۾ سڌي نڪتي، سڌي معنيٰ گيان اهو سڌيء سان جيڪو ان کي چپ سڌيء سان گيان نڪري، گيان نڪرندي، پر گيان تڏهن اهو نڪرندي جڏهن تلينتا سان، هتي ٿي کپي تلينتا، ڪنڪنو ڪنڪنو نه، جي پاڻي 100 ڊگريء تي ٻاڦ ٿيندو آ، تيئن ئي جنهن جي پياس پورڻتا سان، جي گرو نانڪ هيو، بچپن کان ئي پياس هئس. مان اهو گيت چوندم، آکان جيوان، گرو نانڪ جو هي گيت پياس، چاهي هي چرڻ داس هيو، چاهي رجب هيو، چاهي سندر داس هيو، چاهي ديا هئي، سهجو هئي، اصلي اٺئي پهر پنهنجي آٺ پهر آراديي پورن ستگر گيان، اهڙي پياس پوء ان کي اهڙي سڌي نڪرندي آ، جنهن سان واڻي نڪرندي آ اندرئون، پوء هو پاڻ نه هوندو آ، اندرئون نڪرندي آ اها واڻي، ٻريل جوت جنهن مان وساميل ڏيئو ٻري. هي گرو نانڪ جيڪي ڇا ٿو چوي پنهنجي ماء کي، ماء چيس ٿي پٽ تون ههڙو غير گنڀير ٻار کيلندا آهن، تنهنجي ۾ گنڀيرتا بچپن کان ئي وٺي ان کي. پياس هئي، ويٺو ان کي ياد ڪندو هيو. پوء ماء پڇيس ٿي ته هي گيت آهي جيڪو رهراس ۾ به ايندو آهي شايد. آکان جيوان وسري مر جان، آکان جيوان وسري مر جان، آکڻ اوکا ساچا نام، آکڻ اوکا ساچا نام، آکان جيوان وسري مر جان، ساچي نام ڪي لاڳي ڀوک، ساچي نام ڪي لاڳي ڀوک، ات بکي کائي ڇڏيئي ڀوک، ات بکي کائي ڇڏيئي ڀوک، سو ڪيون بسري ميري مائي، سو ڪيون بسري ميري مائي، ساچا صاحب ساچي نائي، ساچا صاحب ساچي نائي، آکان جيوان وسري مر جان، ساچي ناء ڪي تل وڏيائي، ساچي ناء ڪي تل وڏيائي، آک ٿڪ قيمت نه پائي، آک ٿڪ قيمت نه پائي، جي سڀ مل ڪي آکڻ پائي، جي سڀ مل ڪي آکڻ پائي، وڏا نه هووي گهاٽ نه جائي، وڏا نه هووي گهاٽ نه جائي، آکان جيوان وسري مر جائي، نه هو مري نه هووي سوڳ، نه هو مري نه هووي سوڳ، ڌيندا رهي نه چوٽي ڀوڳ، ڌيندا رهي نه چوٽي ڀوڳ، گڻ تي اور نه گڻ ڪوئي، گڻ تي اور گڻ نه ڪوئي، نا ڪو هو نا ڪو هو، نا ڪو هو نا ڪو هو، آکان جيوان وسري مر جان، جي وڏ آپ تي وڏ تيري داد، جي وڏ آپ تي وڏ تيري داد، جن دن ڪري ڪري ڪيتي رات، جن دن ڪري ڪري ڪيتي رات، خصم وساري سي ڪم جات، سي خصم وساري سي ڪم جات، نانڪ نامي واجس نات، نانڪ نامي واجس نات۔ بولو آکان جيوان وسري مر جان، آکان جيوان وسري۔ मर जा। आत्मा साचा नाम, आत्मा साचा नाम, आखा जीवा विसरे मर जा, आखा जीवा विसरे मर जा। अहिड़ी जॾहिं तुंहिंजे अंदर में प्यास आहे, पोइ ही सही सुधी, मुंहिंजो अखर बार बार इहो यादि कजो, सुधी। जेसि ताईं सुधी न थी आहे, जेसि ताईं ॼाण न आहे, न ॼाण पए, पोइ उहा त वरी रुकिजंदी बि कान, जेतिरी फैलिजंदी ओतिरो रोशन। ॿरियल ॾींहं मां केतिरा बि ॾींहं ॿार, हिकु रोशनी वधंदी। बाक़ी जीअं संसार जूं शयूं आहिनि, अगरि तूं विराए त खुटी वेंदी। हीअ शइ जेतिरी ॾे, जेतिरी आहे ओतिरी वधंदी आहे। ऐं जंहिंखे सुधी पवंदी आहे, जिन जेतिरो चयो ओतिरो वधे पियो। इहे वधण जूं शयूं, संसार जूं शयूं खुटण जूं, ॾे त खुटिजी वञे। त हे तॾहिं मिलंदी जॾहिं अंदर में प्यास। प्यास ईअं न त भाई कोई असां जंगल में हलिया, प्यास यानी अंदर में ईअं सुरती हुजे। बाक़ी तूं ॿिया कहिड़ा बि ईअं कर्म कांड कर, बुकूं कढ, हे कढ, सम्झनि था भॻवानु कोई दुख रूप आहे। माण्हू ॾिसो, हाणे तव्हां वञो, हलेव थो मेलो, जेके चवंदा आहिनि कुंभ, तव्हां वञो हुते ॾिसो, भॻवानु सुखवादी आहे, दुखवादी आहे। के कंडनि ते सुम्हियल हूंदे, के जनेन इंद्री, मर्दनि जी जनेन इंद्री, उन्हनि ते ईअं लठ सां वेड़े करे, के वरी कार खे था खींचनि, के वरी माण्हुनि खे था बीहारनि, ताड़ियूं था वॼाइनि। इन सां छा थींदो? के अहिड़ा बि अथी पाणीअ ते था हलनि। हिकिड़ो आयो रामकृष्ण परमहंस ॾे, चई तूं बि संत आहीं, हूंदे पंहिंजे घर जो, तूं मां सां अची करे ॾिस, मां पाणीअ ते हलंदो आहियां। रामकृष्ण चयो, भाई पाणीअ ते हलंदो आहियां, घणा साल थिया थी? हिनखे प्रयोग कनि, चई 30 साल थी विया। चई मां त पाणीअ में 8 आना ॾेई करे पार करे वठंदो आहियां, तूं 30 साल लॻा थी, छा मिलियो थी? इहे करतब करण सां तोखे भॻवानु मिलंदी छा? या भभूति रमाइण सां, या बाहि जे साम्हूं वेहण सां, या धुनी रमाइण सां तोखे थी वेंदी छा? हिते आहे यादि कीअं, सहज, सहज योग जंहिंखे चइजे। असां गृहस्थी आहियूं, बिल्कुलु सभु कुझु कंदे हुया, सभु कुझु, अगरि है शौक़ु। हाणे हे सूफ़ी गानो गीत अथव, इन में मंसूर जेॾी महिल उनखे फांसी पिया ॾियनि, ओॾी महिल मंसूर जो मां तव्हांखे चयुमि न, अंधा अखियुनि वारे खे न सहंदा। तंहिं ज़माने में ईअं माण्हू अंधा, मंसूर अखियुनि वारो, मंसूर खे अखियूं जेको ईअं सच ॻाल्हाए पियो, हुन सां ईअं पिया कनि। हुनखे बाक़ी ईअं न त भई मंसूर खे कोई दर्द पियो थिए, उहो शरीर में हुयो ई न। मंसूर जी कथा अहिड़ी आहे, ॿुधंदो हुनखे शरीर में कुझु बि कान हुयो, भई मां शरीर में हुयो ई न। उहो त चए पियो अलाह मां हिकु आहियां, मां अलाह ई आहियां। धुपा चवंदो हे भेण सां दगाबाज़, ॾिस पाण खे अलाह थो सॾाए। उहो ईअं न पियो चए, चए पियो मां आहियां त तूं बि उहो ई आहीं, सभु उहो ई आहे। त न पिया सम्झनि अंधा, खोटा सिका सम्झनि ई न पिया। हुन सां इहा हालत कयूं। पर ओॾी महिल मंसूर हे गीत ॻायो आहे, सूफ़ी गीत। छा? अगर है शौक रे, अगर है शौक मिलने का, आपस में रमज़ पाता। बोलो अगर है शौक रे, अगर है शौक मिलने का, आपस में रमज़ पाता जा, ओ आपस में रमज़ पाता जा, आपस में रमज़ पाता जा, ओ आपस में रमज़ पाता जा, आपस में रमज़ पाता जा। पाणी मतलब दारू बारू सम्झो। पीअ जॾहिं बि पीअण जो नालो त पापड़ सम्झंदा आहिनि। अरे पाणी त छा आहे, पापड़ न। हमेशा खा हमेशा पी, न रहो एकदम जुदाई से। हमेशा खा हमेशा पी, ओ हमेशा खा हमेशा पी, न रहो एकदम जुदाई से। ओ हमेशा खा ओ हमेशा पी, न रहो एकदम जुदाई से। आपस में खुद खुदा होए के यही तुम गीत गाता जा। आपस में खुद खुदा होए के यही तुम गीत गाता जा। ओ यही तुम गीत गाता जा, यही तुम गीत गाता जा। ओ यही तुम गीत गाता जा, यही तुम गीत गाता जा। बोलो बोलो न रख रोजा न मर भूखा, न जा मस्जिद न कर सजदा। न रख रोजा न मर भूखा, न जा मस्जिद न कर सजदा। खुद तो बेपूजा शरीयत कौन जलाता जा। खुद तो बेपूजा शरीयत कौन जलाता जा। ओ शरीयत कौन जलाता जा, शरीयत कौन जलाता जा। ओ शरीयत कौन जलाता जा, शरीयत कौन जलाता। बोलो बोलो अगर है शौक रे, अगर है शौक मिलने का, आपस में पकड़ ले इश्क का झाड़ू, सफा कर दिल का हुजरा। पकड़ ले इश्क का झाड़ू, सफा कर दिल का हुजरा। दुइया के धूड़ लौं लेके मुसल्ले पर उड़ाता जा। दुइया के दूर कौले के मुसल्ले पर उड़ाता जा। ओ मुसल्ले पर उड़ाता जा, मुसल्ले पर उड़ाता जा। ओ मुसल्ले पर उड़ाता जा, मुसल्ले पर उड़ाता। बोलो बोलो अगर है मिलने का, आपस में रंग दिखाता जा। आपस में रंग तोड़ता गा किताबें डाल पानी में, तोड़ता गा फेंक तस्वीर, किताबें डाल पानी में। मुशाइक बन रहना जी, शराबी शौक पीता जा। मुशाइक बन रहना जी। वरी हिते वरी न सम्झो त शराबी शौक पीता यानी शराब पी, हे प्रतीक ॾिए थो, एग्ज़ाम्पल जंहिंखे चइबो आहे। जीअं शराबी शराब पी करे। متوالو هوندو آ، تيئن تون پنهنجي پياري جي پريم ۾ ان شراب، شرابي واري کي سڌ ٻڌ نه هوندي آ، هن کي اندر ائين سڌ ئي هوندي اٿس، پر ائين اندر ۾ مست هوندو آ، متوالو هوندو آ. هو شراب ته رات ڪو پي سويري اتر جائي، وري مٿي ۾ سور، ليمو پاڻي، پيسا به ويا، لڱن ۾ بيماري به اچئي، ماڻهن جي سماج جي ٿڪون، شرابي پيوڙو، سڀ چوندس دارون ٿو پيئين، شرم نٿو اچئي، جاٿئون ڪاٿئون هاني ئي هاني. ۽ هن ۾ لاڀ ئي لاڀ. هي نه شراب پيتي هن جي ياد جو مستيء جو توڙ تاڳا، يعني هي جيڪي سڳڙا ٻڳڙا ماڻهو پائن ٿا، هي سڳڙو پاتو آ، مان ڪاڏي به وڃان اهو سڳڙو مون کي نظر نه لڳي. وري تعويذ، تعويذ هتي ٻڌندا آهن، هتي ڪاٿي ڀؤ نه ٿئي. هڪڙي کي ڀؤ پيو ٿئيس، اسين جن پيا نظر اچنس، ته هڪڙي تعويذ ٺاهي ڏنيس، ان ۾ اندر چٺي وجهي ڏنيس، چي هاڻي وري تون اها تعويذ پاء، توکي جن نظر نه ايندء. وري تعويذ پاتائين ته جن نظر نه پيا اچن، اچي ساهه وٺي ٿيس تعويذ ۾. هاڻي اهو چئي اهو ڪري نه مان سان، سمهي رات جو هيئن ڪري، ويهي هيئن ڪري، ڪاڏي به هلي، وري ان ۾ چريو ٿي پيو. هوڏهون چريائپ ڇٽي ڪري هيڏهون پئجي. اڙي ڦيڪ تسبيح، ڌاڳو ڪر ڦٽي، تون ان جي ياد ۾. نال نارائڻ ميري جم دوت نه آوي نيڙي. اندر تون سان نال يعني ساڻ، اندر توکي ساڻ نارائڻ آ، پوء ڀؤ ٿو ڪرين؟ ڪوئي ڀؤ نه ڪر نارائڻ آ. ڀائي چئي پئي نه بابا توهان گڏ آهيو، هاڻي مان ڇا گڏ آهيان؟ مون ۾ به جيڪو گڏ آ اهو به تو ۾ به اهو ئي آ، سڀني ۾ اهو ئي آ. اهو گڏ آ ته پوء چنتا ناهي. باقي اهي سڳڙا ۽ تعويذ، اهي گندا تعويذ اٽڪن انهن کان پري. ۽ شاسترن ۾ به نه ڀؤ. ڪتاب يعني شاستر ڇا ٿو چئي؟ توڙ تاغا ڦينڪ تسبيح، ڪتابين ڍال پاڻيء ۾. توڙ تاغا ڦينڪ تسبيح، ڪتابين ڍال پاڻيء ۾. مشائق بن، مشائق بن، رهڻا جي شرابي شوق پيتا جا. مشائق بن، مشائق بن، رهڻا جي شرابي شوق پيتا جا. او شرابي شوق پيتا جا، شرابي شوق پيتا جا. او شرابي شوق پيتا جا، شرابي شوق پيتا جا. اگر ہے شوق، اگر ہے شوق ملنے کا، آپس میں رنگ پاتا جا. او آپس میں رنگ کا۔ کہے منصور سن قاضی، پیتے ہر دم دغا بازی۔ کہے منصور سن قاضی، پیتے ہر دم دغا۔ هي ڪنهن کي ٿو چئي؟ انڌن کي چئي ٿو اهو قاضيو، جيئن اسان جي انهن ۾ پنڊتائيء جو گيان، اهي نه سمجهندا ان ڳالهه کي. انهن کي بس کپن شاسترن ۾ هٿ لڳاء، پوء تون هي ٻڌائيندي تنهنجي ڇٺيون ۽ بٺيون، ۽ ڀڳوان ٻڌائيندي ڪوئي بئنڪنٺ ۾ ويٺو آ، ڪوئي نارائڻ ۽ لڇمي، ڪوئي سير ساگر ۾ ويٺو آ. مان ته ڏسندو آهيان جيڏي مهل وشنوء کي، مان پڻ واندو آ، سڄو ڏينهن ويٺي زور ڏيس، ٻيو ڪم ئي ڪانهيس ڪو. اهو ڪوئي ڀڳوان ناهي. ڀڳوان ته هن مهل ٿي، هاڻي ٿي، هينئر ٿي. اهو گيان پهرين زماني ۾ نه سهندا ها ماڻهو ته ڀڳوان اسان ۾ آ. پوء ان کي ائين حالتون جيسس تان ڏٺو ڪيئن لٽڪل آ. پر ان زماني ۾ جڏهن ماڻهن کي سمجهه پئي جيسس ڇا هيو، ٽي حصا ڌرتيء جا، ٽي حصا جيسس، هتي جيئن ٽڪاڻا مندر آهن تيئن اتي چرچ آهن يورپ ۾. منصور، سقراط، ميران، اسان جا ڪبير، رويداس، ٻڌ، سڀني جي مٿان اهڙائون او پاڳل ها ٿي ڇڏيائون. ڪنهن جي مٿان چٽانيون به اچن، گرو نانڪ جي مٿان چٽان جي توهان ڏسندؤ انهن جي مٿان حالتيون، پر انهن کي فرق نه هيو. ان ڪري چئي ٿو، ڪهي منصور سڻ قاضي، هتي هردم دغابازي. ڪهي منصور سڻ قاضي، هتي هردم دغابازي. انا الحق ڪه، انا الحق ڪه، ثابوتيء سي اي ڪلمه پڙها دادا. انا الحق ڪه، انا الحق ڪه، ثابوتيء سي اي ڪلمه پڙها دادا. اي ڪلمه پڙها جا، اي ڪلمه پڙها جا، اي ڪلمه پڙها جا، اي ڪلمه پڙها جا. بولو ہے شوق ہے اگر ہے شوق ملنے کا آپس میں رنگ نکالا جا۔ بولو آپس میں رنگ نکالا۔ عين الحق، عين الحق، عين الحق. اهو مسلمانن جو ورلڊ آ. اسان جا تڏهن اسان سڀ مسلمانن سان هوندا هئاسين پاڪستان ۾، اسان جا وڏا، ان ڪري اهو ٺهيل آ. هونء اسان جي هندو ڌرم، اسان سنڌي چوندا آهيون حق موجود ۽ عين الحق ڳالهه ساڳي آ، حق موجود. هاڻي هن مهل اهو حق يعني اهو ستيه سدائين موجود، هاڻي هن مهل هينئر تنهنجي ئي اندر جنهن کي اها سوجهي پئي ۽ جنهن کي پئي آ، پوءِ ڇا ٿو چئي؟ مليو محبوب ري، مليو محبوب، ٿيون شاديون، لٿا درد غم جدائيءَ جا. مليو محبوب ري، مليو محبوب، ٿيون شاديون، لٿا درد غم جدائيءَ جا. او لٿا درد غم جدائيءَ جا، لٿا درد غم جدائيءَ جا. او لٿا درد غم جدائيءَ جا، لٿا درد غم جدائيءَ جا. بولو مليو محبوب ري، مليو محبوب، ٿيون شاديون، لٿا درد غم جدائيءَ جا. او لٿا درد غم جدائيءَ جا. ملڻ محبوب پڄاڻا مون، لٿا سڀ فڪر فنائيءَ جا. ملڻ محبوب پڄاڻا مون، لٿا سڀ فڪر فنائيءَ جا. سڀي ڄاڻي ري، سڀي ڄاڻي، سورت ڦرن آيا شال خدائيءَ جا. او سڀي ڄاڻي، سڀي ڄاڻي، سورت ڦرن آيا خيال خدائيءَ جا. او آيا سر خيال خدائيءَ جا، آيا سر خيال خدائيءَ جا. او آيا سر خيال خدائيءَ جا، آيا سر خيال خدائيءَ جا. بولو بولو مليو محبوب ري، مليو محبوب، ٿيون شاديون، لٿا درد غم جدائيءَ جا. او لٿا درد غم جدائيءَ جا. جانب پنهنجي سان ٿي رل مل، وٺون ٿا شوق صفائيءَ جا. جانب پنهنجي سان ٿي رل مل، وٺون ٿا شوق صفائيءَ جا. او جانب پنهنجي سان ٿي رل مل، وٺون ٿا شوق صفائيءَ جا. جانب پنهنجي سان ٿي رل مل، وٺون ٿا شوق صفائيءَ جا. جيوت سر امر، جيوت سر امر، ستگر جو پوءِ هلائي حڪم الاهيءَ جا. جيون سي امن ستگر جو پوءِ هلائي تون حڪم الاهيءَ جا پوءِ هلائي تون حڪم الاهيءَ جا هلائي تون حڪم الاهيءَ جا پوءِ هلائي تون حڪم الاهيءَ جا پوءِ هلائي تون حڪم الاهيءَ بولو بولو مليو محبوب مليو محبوب مليو محبوب ڪهڙو جيڪو مان 3 ڪلاڪ مون تي ڪٿا اها ڪئي آهي. رام ڪهڙو آهي؟ رام جيڪو تنهنجي اندر ٿئي. مان رام اکر چوان ڪڏهن نه سمجهجانءِ ته مان ڪاڏي هلي ويو آهيان دسرٿ ڪڏهن نه. اصلي رام تنهنجي اندر ٿي ان کي ياد ڪر. مان رام جيڏي مهل به چوان ۽ تنهنجي اندر ۾ به اهو رام جيڏي مهل نڪري اهو صوفين جو رام ٿي، اهو رام ٿي جيڪو مون ۾ آهي، اهو تو ۾ به آهي، سڀني ۾ آهي. اهو ئي رام جيتو جاڳتو آهي ته تون بيٺو آهين، اهو رام هلي ٿو وڃي ته تون شو آهين، تون مردو آهين. ان رام جو توسان سنٻنڌ سڀني جو ڇٽڻو آهي، پر اهو جيئرو آهي ۽ اهو ئي تون آهين، تون ئي شرير نه آهين. پوءِ هاڻي وري ان ۾ ئي ڇا چئون؟ جيڪو دم يار ري، جيڪو دم يار هجي جيئرو مک سان رام چئو چئو چئو. جيڪو دم يار ري، جيڪو دم يار هجي جيئرو مک سان رام چئو چئو. او سڪ سان رام چئو چئو چئو، مک سان رام چئو چئو چئو. او سڪ سان رام چئو چئو چئو، سک سان رام چئو چئو. بولو بولو رام ري هجي جيئرو مک سان رام چئو چئو چئو. او سک سان رام چئو چئو چئو. ڀائر ڀاٽيا ڪٽنب سارو ڏسي سک کي گهرن پيارو. ڀائر ڀاٽيا ڪٽنب سارو ڏسي سک کي گهرن پيارو. جڏهن ٿيندي ديهه، جڏهن ٿيندي ديهه کان نيارو، ڪونه چوندي رات رهو رهو رهو. جڏهن ٿيندي ديهه، جڏهن ٿيندي ديهه کان نيارو، ڪونه چوندي ياد رهو رهو رهو. او ڪونه چوندي رات رهو رهو رهو، ڪونه چوندي رات رهو رهو رهو. او ڪونه چوندي رات رهو رهو رهو، ڪونه چوندي رات رهو رهو. بولو بولو جيڪو هجي جيئرو مک سان رام چئو چئو چئو. او سک سان رام چئو چئو چئو. ڌن جوڀن زمين جوهرا ناهن تنهنجا سمجهه ڀائرا. ڌن جوڀن زمين جوهرا ناهن ٿا، ڌن جوڀن زمين جوهرا ناهن تنهنجا سمجهه ڀائرا. او ڌن جوڀن زمين جوهرا ناهن تنهنجا سمجهه ڀائرا. پڇن ٿا جم، پڇن ٿا جم سنڌا ديرا، پڇج ڪو موک جو پهو پهو. ٻجهن ٿا جم، ٻجهن ٿا جم سنڌا جهرا، پڇج ڪو موک جو پهو پهو. او پڇج ڪو موک جو پهو پهو، پڇج ڪو موک جو پهو پهو. او پڇج ڪو موک جو پهو پهو، پڇج ڪو موک جو پهو پهو. يار ري جيڪو دم يار هجي مک سان رام. पियो पियो पियो, ओ सिक सां राम पियो पियो पियो। वॾे पुन भाग तो पे मिले मूर्ख मानुष दे, वॾे पुन भाग तो पे मिले मूर्ख दम, वॾे पुन भाग दर पे मिले मूर्ख मानुष दे, ओ वॾे पुन भाग दर पे मिले मूर्ख मानुष दे। वञ धर्मो दुहारे पे पुछज को मौख जो पओ पओ। वञ धर्मो दुआरे पे पुछज को मौख जो पओ पओ, ओ पुछज को मौख जो पओ पओ, पुछज को मौख जो पओ, ओ पुछज को मौख जो पओ पओ, पुछज को मौख जो पओ पओ। जेको दम यार रे, जेको दम यार हुजे जीअरो मुख सां चओ चओ चओ। जेको दम यार रे, जेको दम यार हुजे जीअरो मुख सां। सुर खे मटियो डेट भी लहुटोल असली ऐन दर्जा बोल, डेट भी लहुटोल असली ऐन दर्जा को, असली ऐन दर्जा खोल, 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 असली ऐन दर्जा खोल। डेट भी लहुटोल यार, ओ डेट भी लहुटोल यार, असली ऐन दर्जा खोल। मां चवंदो वञा, तव्हां ताड़ी वॼायो, सम्झो कान त पोइ वरी ग़लति थी वञे। डेट टू बी यानी अंदरि गोतो मार, भॻवान अंदरि थी, ॿाहिरि तूं केॾा बि मंदिर टिकाणा घुमंदे थींदी कुझु बि न। वञिणो पंहिंजे ई अंदरि पवंदो, ईअं बि न चवां माॾे अचु, पंहिंजे अंदरि। डेट टू बी अंदरि लहुटोल, टोल थी अंदरि, अंदरि यानी अंदरि जूं अखियूं ऐन, हिकिड़ा हे ऐन आहिनि, हे ऐन, हे कन, हे नक, हे ज़बान, इहे सभु ॿाहिरि खुलंदा आहिनि, इहे सभु ॿाहिरि खुलंदा आहिनि। जॾहिं तूं इन्हनि सभिनी खे मोटाए करे पंहिंजे अंदर में टुबी हणंदे, हे सभु सूफ़ी, अॼु तव्हांखे चयोसीं सूफ़ी कलामनि जी मौज, हे सूफ़ी छा थो चए, ॾे टुबी लहुटोल असली ऐन दर्जा खोल, ॾे टुबी लहुटोल असली ऐन दर्जा खोल, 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 असली ऐन दर्जा खोल। डेट भी लहुटोल यार, डेट भी लहुटोल यार, असली ऐन दर्जा खोल। डेट भी मास मिटीअ जो बंगलो बणाए, तंहिंमें वेठो पाण लुकाए, मास मिटीअ जो बंगलो बणाए, तंहिंमें वेठो पाण लुकाए। हे मास मिटी, हे मिटीअ जो ठहियलु आहे, हिनखे चइबो आहे मिरण मय, मिरण यानी मिटी, हे मिटीअ जो ठहियलु आहे, हिन में ई थी चिन्मय, हिन में ई थी परमात्मा, हिन में ई थी आत्मा। दर्शन करणो थी हिते कर, ॿाहिरि न, ॿाहिरि न, हिते कर, पंहिंजे अंदर में कर। ऐं थींदी बि जंहिंखे बि सोझी पई आहे, पंहिंजे ई अंदर मां पई आहे। मां बार बार सभिनी खे चवां, तूं पंहिंजे अंदर खे ॾिस, ॿाहिरि भटकु ई न। घर तुंहिंजो मंदिर थी, वरी उन में हे मंदिर थी, हिन मंदिर में उहो देवता वेठो थी, उहो परमात्मा वेठो थी, उनखे जेको बि नालो ॾे उहो वेठो थी। हिन मिरणमय में چن مئي ۾۔ هاڻ ڇا ٿو چئي؟ هي ماس مٽيءَ جو بنگلو بڻائي تنهن ۾ ويٺو پاڻ لڪائي. ماس مٽيءَ جو بنگلو بڻائي تنهن ۾ ويٺو پاڻ لڪائي. ماس مٽيءَ جو بنگلو بڻائي تنهن ۾ ويٺو پاڻ لڪائي. ماس مٽيءَ جو بنگلو بڻائي تنهن ۾ ويٺو پاڻ لڪائي. ڪري ٿو درن کان ديدار، ڪير ٻڌي وري ڪير ٿو ٻولي. ڪري ٿو درن کان ديدار، ڪير ٻڌي وري ڪير ٿو ٻولي. ڪير ٻڌي وري ڪير ٿو ٻولي، ڏس تون ۽ نه در جا کولي. ڪير ٻڌي وري ڪير ٿو ٻولي، ڏس تون ۽ نه در جا کولي. او ڏس تون ۽ نه در جا کولي. او ڏس تون ۽ نه در جا کولي. هيٺ به لو تول يار، هيٺ به لو تول يار، هيٺ به هيٺ به. پڃرو ديهه پکي پرڏيهي، ماري ته ڪال ڪمن سڀيئي. جيئرو ديهه پکي پرڏيهي، ماري ڪال ته ڪمن سڀيئي. پڃرو ديهه پکي پرڏيهي، ماري ڪال ته ڪمن سڀيئي. جيئرو ديهه پکي پرڏيهي، ماري ڪال ته ڪمن سڀيئي. مرڻ منڍو ئي ناهي يار، تنهنجي رمز ٿي توکي رولي. مرڻ منڍو ئي ناهي يار، تنهنجي رمز ٿي توکي رولي. تنهنجي رمز ٿي توکي رولي، ڏس تون ۽ نه در جا کولي. تنهنجي رمز ٿي توکي رولي، ڏس تون ۽ نه در جا کولي. او ڏس تون ۽ نه در جا کولي. او ڏس تون ۽ نه در جا کولي. هيٺ به لوٽو، او هيٺ به لوٽو يار، هيٺ به، او هيٺ به. سمجهجو ڳالهه کي. پنهنجو پاڻ کي ڪين سڃاڻي، هر ڪو تاڻو اڳي پيو تاڻي. پنهنجو پاڻ کي ڪين سڃاڻي، هر ڪو تاڻو اڳي پيو تاڻي. پنهنجو پاڻ کي ڪين سڃاڻي، هر ڪو تاڻو اڳي پيو تاڻي. پنهنجو پاڻ کي ڪين سڃاڻي، هر ڪو تاڻو اڳي پيو تاڻي. سمجهي ڪو سلطان يار، اها ڳجهارت ڳجهه جي ٽولي. سمجهي ڪو سلطان يار، اها ڳجهارت ڳجهه جي ٽولي. پنهنجو پاڻ کي نٿو سڃاڻي، مان هي آهيان، مان هيئن آهيان، منهنجي هيءَ سرنيم آهي، منهنجو هي گهر آهي، منهنجو هي پلاٽ آهي. پاڻ کي سڃاڻي ڪانه ٿو. پنهنجو پاڻ کي ڪين سڃاڻي، اندر ويٺو ٿي اهو تاڻ پيو ٿو ڪسي، اهنڪار ٿو ڪري. ڇا جو اهو اهنڪار آهي؟ موت ايندي، ٿڙ ٿڙ سڀ پيو. وري اهو سلطان، اهو هڪڙو سنت، اهو مهاپرش سمجهي ٿو هن ڳالهه کي. سمجهي ڪو سلطان اها ڳجهارت، هن ڳجهه، ڳجهه يعني هي اندر ڳجهه جي ڳولي. پنهنجو پاڻ کي ڪين سڃاڻي، هر ڪو تاڻو اڳي پيو تاڻي. پنهنجو پاڻ کي ڪين سڃاڻي، هر ڪو تاڻ اڳي پيو تاڻي. سمجهي ڪو سلطان يار، اها ڳجهارت ڳجهه جي ڳولي. سمجهي ڪو سلطان يار، اها ڳجهارت ڳجهه جي ڳولي. اها ڳجهارت ڳجهه جي ڳولي، ڏس تون ۽ نه در جا کولي. اها ڳجهارت ڳجهه جي ڳولي، ڏس تون ۽ نه در جا کولي. هيٺ به لوٽو يار، اصلي ۽ نه در جا کولي. هيٺ به لوٽو يار، اصلي ۽ نه در جا کولي. ڌرمو يار جدا نهي جاني، ڌرمو يار جدا نهي جاني، ڌرمو يار جدا نهي جاني. سمجهجان، ڌرمو يار جدا نهي جاني، اهو جدا نه ٿي. ڌرمو يار جدا نهي جاني، ظاهر بات يا نور نوراني. ڌرمو يار جدا نهي جاني، ظاهر بات يا نور نوراني. ڌرمو يار جدا نهي جاني، ظاهر بات يا نور نوراني. ڌرمو يار جدا نهي جاني، ظاهر بات يا نور نوراني. اها سچن جي ساک يار، پاڻ ڏٺي سي دريءَ ۾ تولي. اها سچن جي ساک يار، پاڻ ڏٺي سي دريءَ ۾ تولي. پاڻ ڏٺي سي دريءَ ۾ تولي، ڏس تون ۽ نه در جا کولي. پاڻ ڏٺي سي دريءَ ۾ تولي، ڏس تون ۽ نه در جا کولي. ڏس تون ۽ نه در جا هيٺ به لوٽو يار، ڏس تون ۽ نه هيٺ به لوٽو يار، اصلي ۽ نه در جا کولي. هي آخري آهي تو. اعتبار، تنهنجو صاحب توسان آهي، آهي تو اعتبار، تنهنجو صاحب توسان آهي، آهي تو اعتبار، تنهنجو صاحب توسان آهي، آهي تو اعتبار، تنهنجو صاحب توسان آهي، تنهنجو صاحب توسان آهي، توکان جدا به ڪا وستو ناهي، تنهنجو صاحب توسان آهي، توکان سوا به ڪا وستو ناهي، تنهنجو صاحب توسان آهي، توکان جدا به ڪا وستو ناهي، تنهنجو صاحب توسان آهي، توکان سوا به ڪا وستو ناهي، توسان ئي تون جيڪو به ڪرين ٿو مونکي ڏسئي ٿو. آخري پوڙي جپ صاحب جي، پوڻ گرو پاڻي پتا ماتا ڌرت مات، دوس دائي دوئي دائي دايا کيلي سگل جگت، چڱائيان برائيان واچي، واچي يعني ڏسي، چڱو ۽ برو، متان سوچي مٿي ٿو لکجئي، ڪوئي مٿي ڪانهي ڪو، چڱائيان برائيان واچي ڌرم، ڌرم ٿي پرماتما هتي، واچي ڌرم حضور پرتڪش، اهو ڀڳوان ڪوئي ڀوشيه ۾ ڪانهي، ڪو اتيت ۾ ڪانهي، پرتڪش اهو ڏسئي ٿو تون ڇا ٿو ڪرين، چڱو به اهو ئي ٿو ڏسئي، برو به اهو هتي ئي ٿو، متان تون سڀاڻي سوچين ڪير ٿو ڏسي، پهريون اهو ئي ٿو ڏسئي، تون ڪوڙ ٿو ڪرين، گهرڻا ٿو ڪرين، وير ٿو ڪرين، جهڳڙو ٿو ڪرين، ٺڳي ٿو ڪرين، اهو توسان ٿي، اهو هتي ڏسئي ٿو. مان بار بار چيان ايتري سوجهي توکي پئجي وڃئي، پرماتما مون سان گڏ آ، مون سان ساڻ آ، اهو ئي سڀ ڪجهه آ، اهو ئي ڏسي ٿو، مان جيون سڌري ويندي. ڪاڏي پاٺن ۽ پوڄن ۾ ٿو پئين پيو، اتي ئي ويٺو ٿي، اتي ئي سڀ ٿو ڏسئي پيو، ڪاڏي ٿو هي پهاڙ ۽ مندر گهمي پيو، سڀ دڪان ٿي، سڀ. مان ته چوان اهي دڪان ٿي، مان سڀ اهي جيڪو توهان کي چوان ٿو اهو منهنجو گيان سڄو پريڪٽيڪل ٿي، دل سان جي سچائي ٿي ته لڳندي دل سان. مان توهان کي ڇا چيم، وچن هڪڙا اتم، ٻيو مڌيم، ٽيو ادم. جي ڪچرو هوندو اهي وچن ته نه لڳندي دل سان. مان به پوء توهان کي بڪواس ڪئي، جي هن بڪواس ڪئي ته ڏس منڍيء ڳالهائينس ئي ڪانه، سر ويس هن جو. اها بڪواس ڪانهي، اهو يٿارٿ ٿي. هڪ هڪ اکر مان کي چون ٿا بابا توهان سان ڳالهائڻو آهي، مان مون سان ڪجهه به نه پڇ، تون صرف ستسنگ ٻڌ، توکي پرشن جو اتر تنهنجي ئي اندر ڀريل ٿي، مان توکي اتر ڇا ڏيندومانء، مان نه ڏئي سگهندومانء، تنهنجي اندران ئي تون صرف ٻڌ، نه نڪرئي اتر، مان ضامن آهيان. مان ڪيترا ماڻهو ايندا آهن، چوندا آهن بابا مون کي ڳالهائڻو آهي توسان، مان بيٺي ٿورو بيهه، هوڏي ستسنگ ٿو ٿئي، اٿي چي پوء ٻڌائجي. ستسنگ ڪري جيڏي مهل آيم، اهو ڏٺم ماڻهو ڀيڻا بيٺو آهي، اتاولو. مان ڏي خبر ڇا پڇين پئي؟ بس سڄو ستسنگ تون منهنجي مٿان پيو ٿئي، هاڻي مان سڃاڻانس ئي ڪانه. اتر مليس ۽ ملندي، تون صرف ٻڌ، ڪوئي پئسو نه، ڪوئي پائي نه، ڪجهه به نه لڳندي. مان توهان کي چوان ٿو مون کي پئسا ڏيو، نه، تون صرف ٻڌ. مان چوان ستسنگ ٻڌ، جنهن ۾ ٻڌڻ سان جيون ۾ روپانترڻ اچي ته اهو ستسنگ ٿي، جنهن جيون ۾ روپانترڻ نه اچي تنهن کان وڃي ڌنڌو ڪر چپ چاپ، جنهن سان تنهنجي اها پوڄا ٿي. مان ڌنڌو ته ڪيو ئي ڪيو، مانجو ستسنگ جيڪو ٻڌي ۽ ڌنڌو نه ڪري ۽ مائي گهر جو ڪم نه ڪري، مان چيم پوء اهو به منهنجو ستسنگ ويرٿ آ. گهر جو ڪم پهريون کان وڌيڪ ڪندي، جي ستسنگ ٻڌندي چڱي طرح، اها ان جي پوڄا آهي. ان جو ڌنڌو ڪرڻ ان جي پوڄا آهي، اهو توهان ڪيو. باقي جيڪي اندر جي ڳالهه آ، اها اها ئي ٿي. ڇا؟ آهي تو اعتبار. تنهنجو صاحب توسان آهي. آهي ڪو اعتبار تنهنجو صاحب توسان آهي. تنهنجو صاحب توسان آهي، توکان جدا به ڪا وستو ناهي. تنهنجو صاحب توسان آهي، توکان جدا به ڪا وستو ناهي. توکان جدا به ڪا وستو ناهي، توکان جدا به ڪا وستو ناهي. آهي ڪو اعتبار يار تنهنجو صاحب توسان آهي. آهي ڪو اعتبار يار تنهنجو صاحب توسان آهي. جيسي ٿل ۾ جل سمايا تيسي تجھ ۾ رنگ لگايا. جيسي ٿل ۾ جل سمايا تيسي تجھ ۾ رنگ سمايا. جيسي ٿل ۾ جل سمايا تيسي تجھ ۾ رنگ لگايا. جيسي جل ۾ جل سمايا تيسي تجھ ۾ رنگ سمايا. بولي بولڻ هار يار اندر ويٺو تو حڪم هلائي. بولي بولڻ هار يار اندر ويٺو تو حڪم هلائي. اندر ويٺو تو حڪم هلائي، توکان جدا به ڪا وستو ناهي. اندر ويٺو تو حڪم هلائي، توکان سوا به ڪا وستو ناهي. آهي تو اعتبار يار تنهنجو صاحب توسان. آهي تو اعتبار يار تنهنجو صاحب توسان آهي. آهي تو آهي ڪو پنجن تتن جو پسارو ڪنهن پنجن تتن جو ڪيائين، تنهن ۾ پنهنجي رمز رکيائين. پنجن تتن جو پسارو ڪيائين، تنهن ۾ پنهنجي رمز. هي پنج تت، هي شرير جيڪو آهي جل جو به ٺهيل آهي، اگني جو به ٺهيل آهي، وايو جو به ٺهيل آهي، ڌرتيءَ جو به ٺهيل آهي، آڪاش جو به ٺهيل آهي. هي پنجن تتن جو هي سڀني جو شرير، چاهي اونچ هجي چاهي نيچ هجي، چاهي راجا هجي چاهي رنگ هجي، اهو شرير سڀني جو ان جو ئي ٺهيل آهي. پنجن تتن جو پسارو ڪيائين، تنهن ۾ پنهنجي رمز رکيائين. پنجن تتن جو پسارو ڪيائين، تنهن ۾ پنهنجي رمز رکيائين. اونچ نيچ ۾ هڪڙو ساهه بازي ويٺو يار بڻائي. اونچ نيچ ۾ هڪڙو ساهه بازي ويٺو يار بڻائي. او اونچ نيچ ۾ هڪڙو ساهه بازي ويٺو يار بڻائي. اونچ نيچ ۾ هڪڙو ساهه بازي ويٺو يار بڻائي. بازي ويٺو يار بڻائي، توکان جدا به ڪا وستو ناهي. بازي ويٺو يار بڻائي، توکان جدا به ڪا وستو ناهي. توکان جدا به ڪا وستو ناهي. توکان جدا به ڪا وستو ناهي. آهي ڪو اعتبار، آهي ڪو اعتبار، آهي تو آهي ڪو. گنگرام هر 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 پونگاري، سواس سواس ۾ شبد اچاري. گنگرام هر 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 ڪو ڳائي، سواس سواس ۾ شبد سمائي. گنگرام هر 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 پونگاري، سواس سواس ۾ شبد سواري. گنگرام هر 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 ڪو ڳائي، سواس سواس ۾ شبد سمائي. واندو ناهيان هڪ وار، تريءَ ۾ ويٺو تاڙي لائي. واندو ناهي آهي سوار، تريءَ ۾ ويٺو تاڙي لائي. تريءَ ۾ ويٺو تاڙي لائي، توکان جدا به ڪا وستو ناهي. تريءَ ۾ ويٺو تاڙي لائي، توکان جدا به ڪا وستو ناهي. توکان جدا به ڪا وستو ناهي. توکان جدا به ڪا وستو ناهي. آهي تو اعتبار، آهي تو.